TPM أفدق زمناوي تجري بحركة تجار ميديا أبزري أكل قدرات نتف ميديا مالتي تزقرب presentation نخلتي يوم مغربتي كابل بخمس كني فتمو زيلة بسرو قبل كبروا ذات قبل كبروا وعلاتات أكل قدو نات حدق يزخيت زلوا دك أنستيو تبق أتين اللوا مسرت سلزخنا أبزح وعلاتات تساتي فلخو جن أكل قدات كم كندي تغيروا أيوسد لي زي حدا خفت تري اللخو presentation مقربت مالتي أكل قدو كبالتلو ناي مرو ناي أكل ناي إيد ناي كل نجاري تزخبه دقن تعيتين نجن تناي أمره مقداتي حس قراءة موازلو كل محبرسب ناي حلنا قدو خوين اللو لعلتو للرأي مالتي مجمري حكم زلو تعيزي حكم زلو بعلي أنا لمن تاي بزعبا سلام كحسب انت خوينو سلاماوي لخوانا سمعتك سمعو خلال اللو حد محبرسب بزعبا حدنتك حسب انت خوينو اوشتو مزلو وحياتاتو حدنتك فترك خلال اللو حمشتنا سمعت هواسات اللو ودسب مزم حمشتنا سمعت هواسات نام جمري حدنتك فترك خلال اللو زناغرو زدامصو زدهسسو كل ناغرو زريئو حدنتك فترك خلال اللو نام جمري دحريئو لابا يخرج سلازي توانا عبيد أجم كوين زلو أما حبرسه تفتير زلو نايسن البناوي قلولاو يلخلو نزود كتنازيون عبي أجم كوين زلو إلي الحسب عنه كم تصفي مالتي سلازي زيكن حكومة تخوينا حدا بوليتيكا ومحدرانا تاي مسل زيون كحكم كخلال لو هاي ما نتاوت كالاتنا خطاي مسلا زيون كفتش خلال لو مغنياتو سلام كل اندحر كوينو عب حد هاي ما نتاوت كالون سلام كل خلال لو مغنياتو نساتهم قايد جيروم نتي محبرسب موبلاي سلز قورو مالتي أم ميديا محورا ميديا تتقم تسباتون أم محورا ميديا نوزع حسابات لمحبر سبنا سلام زهدي ويس كاو سلام وطيو ناوج انكي لاورا عد زاتي الناون حد أو زي أكتيفيستنا نفل ويدما أولا هالله خجنا هذا أستاذك أبو زح مدرخ حساب مفتح دينا نركب لنا حساب كنا متصويس دقيقة لا رأنا ساعة أخير تباهينا نكدل بالحتة لني ملوس الله جيسيس اوكي ليه مزه خذ حنت حتو مالتنا او جبر مدن حتونا نات ريتون حاويس مالتي زم لقرو صقمات حمد الله خوينم ناتو صقم وانا كوز لملكت بزحت كوزات يم تزرزيرو ግን ዋና ኮዙ አየናዩ ልል ማለት خذنا نتو صقم كله تهينايو تطيق لخنا حيل نخيلو يغبري كلنا خم محبرسب تطيقتينا انو تخنا خز تطيق كون لغبو خم سرعات خم حيلي كي طيقنا تصقمون خيفتحنا ان نحلف ማለት ስለዚህ ዋና ኮዝ ለይምፍላዩ هم حد بروبلم ወይ ጋፕ ገይረው أنا جن كافتم الزرزرم وأنا كوز المسلني to dominant part problem إلو لأغروا مالتي one part dominant problem نسلاسة عمت جزء لتصنحه نحد ودر لا totalitarian لخنا party system سو challenge تقبرتلو نا نلوتي دلو لي مخان أمونغو سي أمونغو توم لوت الدلو أبوليتيكا بارتات للو خوني خليهم أبل تفلالي ونحرس خفتات للو خوني خليهم أمونغوم لهلو رسمي ناو غونسي ناو polarization يمرح مالت نلو تدلو سلالي خون كاو دماتو
ዋናቶም ካልኦት ልገለጾም ለአውል ጠቃለልዮም ንኣብነት ፖለቲካ ፓርቲታት ናስ ክብሪ ምስኣን እምነት ምስኣን ናጸጥታ ሓይልታት እምነት ምስኣን ይደሃሉ ክብሪ ሲኖም ገለሉሉ ምስቲ ፓርቲ ስለልጥፍ እዮም ትግራይና ፓርቲ ስለለይ ተፈላለዩ እዮም ከዚ ልዕሊ ፖለቲካ ፓርቲታት ዝኾነት ትግራይ ፍትሓዊት ዲሞክራሲያዊት ትግራይ ምህናጽ ኮን ልግቦ ነይሩ ከዚ ሃሙ ስለለይ ታነጸ ታ ፓርቲና ትግራይ ሓደ ስለልኾኑ ፓርቲ ቻሌንጅ ትግበር ተሎ ትግራይ ውን ቻሌንጅ ትግበርላ ማለት ቲ ፓርቲ ትከፋፈል ተሎ ትግራይ ውን ትከፋፈልና ማለት ምክንያቱ ፖለቲካ ስለልኾነ ቻሌንጅ ትግበር እያ ክፍፍል ከጋጥም እዩ ፖለቲካ ስለልኾነ ክፍፍል ተጋጥም ተሎ ኣብ ትግራይ ክፍፍል ይጋጥምሎ ማለት ታ ፓርቲና ታ ትግራይ ሓደ ተባሂላ ስለተቀረጽ ሓደ ኮነ የብሎም ይክፍለሎም ትልተለለ ቻሌንጅ ስለልገብር ለውጥ ስለልይገስ ኣብ መንጎኦም ለሎ ረጽሚ እዩ ናውዚ የውጽሕና እንዮ እዩ ስለዚህ እዚ ምፍታሕ ልዕሊ ፖለቲካ ፓርቲ ዝኾነ ትግራይ ፍትሓዊት ዲሞክራሲያዊት ትግራይ ንምህናጽ ከም ሓድሽ ሂስቶሪክ ሞመንት ፈጢርና ዝመድረኽ እውን ብልተፈላለዩ ፓርቲታት ኮን ይኽእሉ እዮም ብለውጢ ልደልዩ ሓይልታት ልግበር ጻውዒት ብውነ ተቐቢልካ ሓድሽ ብሄራዊ ጉባኤ ኣካይድካ ንኹሉ ዝሓቆፈ ንኹሉ ለሳተፈ መድረኽ ፈጢርካ ካብ ኦኬ ስለዚ ኣው ዙርያ ይመስለን እቲ መፍትሒ ስዋዕት እየ እሞ ሓደ ምሳላ ነይሩኒ ግን ደቂቓ ከይተሻመየኒ ገድፋ እታ ምሳላ ሕዚ ታዩ እቲ ኣነ ኩሎ ዝደለኹ ተሓታትነትን ፍትሒ ምጉዳልን ለምፅኦ መዘዝ እዩ እቲ ኣብ ትግራይ ኢለ ይወስዶ እዚ መዘዝ ድማ እንታይ መድሓኒቱ ተሓታትነት ምስፋን ፍትሒ ምስፋን ኢለ ይኣምን ፍትሒ ክሰፍን ተሓታትነት ክሰፍን ተኮይና ሃም እንደገና ምናልባት ብትናይ ኢትዮጵያ ዝበሃል ዓዲ ሕጊ ተኣሲርና ዳ እምበር ኣብ ትግራይ እውን ሓድሽ ሕጊ ምውፃእ የድሊ ኢለ ይኣምን መጨረሻ ግን እንታይ ክብል ይደሊ ኩሉ ግዜ ንዛረቦ መድረኽ ኩሉ ግዜ ከምዚ ዓይነት መድረኽ ብፍላይ ከምዚ ዓይነት ናይ ሲቪል ማሕበራት ትካላት ዘሕለፎ ውሳነ ብዙሕ ግዜ ይውሰን እዩ ብዙሕ ግዜ ግምገም እዩ ብዙሕ ግዜ ይፅሓፍ እዩ ሰማዓኸ እኒአዎ ዶ ዝብል ግን ላብ ርእሰይ ዝመፀኒ ሰማዓኸ ኣሎ ድዩ ጨረሻ ክዛረበ ዘለሃም እንደገና ንሕና ደቂ ሰባት ንበሃል ከም ተጋሩ ብፍላይ 2013 ዝበፅሕና ጥቃዓት ከም ተጋሩ ሓደ ክንኾን ይግባእ ሓደ ኣውራጃ ተጠቃሚት ሓደ ኣውራጃ ተጎዳኢ ሓደ ኣውራጃ ደጋፊ ሓደ ግሩፕ ሓደ ኣውራጃ ሓደ ደጋፊ ኮይኑ ክረአየውሊ ሕዚ እውን ታመጣቃይት ሓሳበይ ሓደ ኮይንና ሓደ ሓሳብ ሒዝና እንተስ ልወርድ እንተስ ልድይብ ክድይብ ሓደ ኣቋም ክንሕዝ ኣለና ሚድያ ድማ ነውር ዝበሃል ፅርፊ ኣየምህሪ ለይና ምሁር እዩ ኣብዚ ሕዚ ዝግበር ሎ ፀልፍታት እውን ክተርፈሎ ሓድነትና ክነጣናኽር ይግበአና ሓደ ኮይንና ሓደ ቃል ኮይንና ሰላምን ናይ ሰብ ሞት ህይወትን ክነትርፍ ይግበአና ክብል ይደሊ ይቐኒለይ ክልተ ተልዒለን እየን ሓደ ሓድነትና ላሕሊሑ እየ ዝብል ኣነ ሓድነት ከም ተጋሩሲ ብጣዕሚ እዩ ሓድነትና ላሕሊሑ ዘሎ ምክንያት ናይቲ ዘንሄ ኩነታት ውነይ ሓድነትና ዘይምስጣም ይመስለኒ ከም በዓለይ ማለት እዩ ሓደ ምስ ኣብቲ ግዜ ኩናት ዲያስፖራ ኣሕዋትና ኣብ ደገ ኮይኖም ድምፂ የስምዑልና ነይሮም እዮም ሕጂ እቲ ነገር ንሱ ሙሉእ ንሙሉእ ከም መባል ይከኣል እዩ ዳርጋ ተዳኺሙ እዩ ዘሎ ማለት በዚ ሕዚ ሰዓት ትግራይስ ብጣዕሚ ኣብ ከባባ ዘላ ሰዓት ኣብ ጭንቂ ኣብ እንትን እያ ዘላና ድምፂ ኣሕዋትና የድልየና እዩ ድምፂ ክኾኑ ናይ ግቦኦም እቶም ዲያስፖራ ለለው ኣሕዋትና ከምቲ ኣብቲ ዕፅዋን ክባን ዝገብርዎ ነበሩ ሕዚ እውን ካብኡ ዘይነኣኣስ ፈተና ኢለለናና ድምፂ ክኾኑና ይግብኦም እየ ዝብል ካልኣይ ቲክቶከራት ኣብ ቲክቶክ ገለል ዝሰርሑ ሓደ ኣሕዋትና እቲ ዝረኽብዎ ገንዘብ ድዩ እንዳሰስዖም ኣይርድአንን እዩ ዝሕልፍዎ መልእኽቲ ተገቢ ዘይኮነ መልእኽቲ እዩ ይኣክል ኢዶም ኣጣሚሮም ይቐፅል ዝበለ ህዝቢ ትግራይ የለን ኩናት ይደልየ ዝበለ ህዝቢ ትግራይ የለን እወ ይኣክል ኢና ንብል ዘለና ንሕና እውን ግን ከምዚ ህዝቢ ትግራይ ኩናት ዝደልየ ምሲልካ ኢድካ እንዳጣመርካ ይኣክል ነበልካ ይኣክል እወ ንሕና እውን ኩናት ኣይንደልዮን እኮ ህዝቢ ትግራይ እኮ ኩናት ኣይደልዮን ነገር ግን ሓደ መረበቱ ላይ ተመለሰ ህዝቢ ንሄና ተፈናቂሉ ኣብ ቸንዳ 5 ዓመት ዝነበር
ናቱ ውጽኢት ማል ሪእና እዩ ና ዘጋጠመ ህፃን ቆልዓ ተበሊዑ ማለት እዩ ካልኣይ ነገር እንደገና ደቂ ኣንስትዮ ሕዋትና ኒዋና ካብ ዝተፈላለየ ኣቕጣጫ ካብ ዝተፈላለየ ጸላይ ጥቃት በፂሕወን ጸገማት በፂሕወን ሕክምና ዘይረኸባ ሕዋትና ፍትሒ ዝሰኣና ሕዋትና ኣለዋ ፍትሒ እንገሲና ንብል ዘለና እዚ ክኸውን ተኮይኑ ውዕል ፕሪቶሪያ ክስርሐሉ ኣለዎ ውዕል ፕሪቶሪያ ንክስራሕ ከኣነ ቲክቶከራት ይኣክል ስለልበሉ ህዝቢ ትግራይ ይኣክል ኢሉ ንክድቅስ ዘይኮነስ እንዲያውም ንሳቶም እዮም ውዕል ፕሪቶሪያ ይሰርሐሉ ኣማዓሊኡ ዓሊሎም ክቃለሱ ዝግብኦም ግን ንናይ ግለ ጥቕምኻ ክትብል ንጅባኻ ክትዕቢ ክትብልስ ህዝቢ ትግራይ ኩናት ደላይ ዝዓይነቶም ሲልካ ይኣክል እንዳበልካ ምጭራሕ ይኣክል ወይ ይኣክልና ንብል ዘለና ግን ፍትሒ እንገስ ተፈናቂሉ ዘሎ ተመዛቢሉ ዘሎ ሕብረተሰብ ናንበረበቱ ይመለስ ኢና ንብል ዘለና እዚ ያለ ነቶም ቲክቶከራት መልእኽቲ ክሕልፈሎም ስለ ዝደለኹ እየ ከም ሳልሳይ ለዝሓዝክዎ ያው ብዙሕ እንትን ኣለና ብዙሕ ጸገማት ኣለና ከም ህዝቢ ትግራይ ከም ሲቪል ሶሻል ማሕበራቱም መዳርክቲ ኣካላቱም ብዙሓት ኣለኹም ማለት እቲ ሰላምስ ብዝበለፀስ ምስቶም ዘለው ናይ ዓለም እንድዒ ናይ ዓለም መራሕቲ ደኽብሎም ርክብ ተዝግበር እንድዒ ማስ ንእሱ መሲሉ ተራእየኒ በቃ እስኪ ንዘምርሞ ንሕና ንሰላም ንዘምርሞ ሃይማኖታዊ ቦታት እውን ኣብ ቤተ ክርስቲያን ኣብ ዝተፈላለዩ እንትን የምህሩ ነቲ ህዝቢ ካው ንዘምርሞ እንትን ንበል እዩ ያኔለይ መጀመርያ ናእቶ መዝገበ እዩ ታሕተይ ዘቕርባ ብሰላም ጥራሕ እዩ ዝፍታሕ ናይ ትግራይ ሓድነት ዝብል እዩ ኣብ ኩሉ እውን ትደጋገመላ እዚያስ ክሳብ መዓዝያ ገደብ ኣለዋ ድዩ እዛ ብሰላም ኢና ንፈትሓ ዝብል ብሰላም ጥራሕ ኢና ንፈትሓ ዝብልስ ክሳብ መዓዝያ እዚኣ ሓንቲ ተትረአየለይ ብተደጋጋሚ እውን ብመንግስትና እውን ትቐርብ ዘላ እያ ክሳብ መዓዝዮ ህዝብና ክሳብ ዝሃልቕ ድዩ ብሰላም እያ ዝፍታሕ ዝበሃል ዘሎስ መንግስቲ ኢትዮጵያ ተዘይተቐቢሉ ኸ እንታይ መፍትሒ ኣሎ እንታይ ዝተቐመጠ ኣሎ ዝብል እዩ ካልአይቲ ንኣቶ ኢሳያስ ተሓታትነት ዝምልከት እዩ ኣብ ናይ ወፃኢ ዘለው በተለይ ዕድል ክረኽቡ ይኽእሉ እዮም እቶም ኣብ ደገ ዘለው ብናይ ደገ ሰባት ይቐርብ ኣሎ ሓደ ነገራት በቶም ናትና ሰባት ግን እቶም ጀነሳይድ ዝፈጸሙልና ሰባት ክሕተቱ ክጥይቁ እውን ንርእን ዘለና እቶም ኣብ ደገ ዘለው ሰባት ንምንታይ እዮም እዞም ሰባት እዚኣቶም ክሕተቱ ምስ ዝምልከቶም ኣካላት ዘይሰርሑ ከምቲ ሓፍተይ ዝዛረቦ ዝነበረት እውን ኣብ ደገ ኮይኖም ጽቡቕ ምንቅስቓስ ነይሩ ቅድሚ ሕዚ ናብ ጽቡቕ ደረጃ እውን መጺና ነርና ሕዚ ግን ምንም ዓይነት እንታሽሚ የለን ንምንታይ እዮም እዚ ክሓቱልና ዘይኽእሉ ጀኖሳይድ ዝፈጸሙልና ሰባት እቶም ኣብ ደገ ዘለው ዕድል ረኺቦም ዘለው ዘይጥይቁልና ዝብል እዩ ሳልሰይቲ ንድሓር መጽናዕትን ዘቕረቡ ንኣቶ ገረመድህን ጨፍጨፍቲና ምምራፅ ዝብል ቀሪባ ጨፍጨፍትና ማለት ሰላም ምጽላእ ኮይኑ ይረአየና ኣሎ ንምንታይ እዩ ተዓሪቕና ጸኒሕና ተንኸውን ነርና ምስ ኤርትራ ያው ባዕሉ እውን እቲ ናይ ኢትዮጵያ መንግስቲ ዝገልጾ ዝነበረ ኤርትራ ተዘይትህሉ ሰበይ ኮን መሃለና ዝብል ተደጋጋሚ ዘቕርቦ ሕቶ ነይሩ ንምንታይ ኢና እዚኣ ንጸልኣ ዘለና ሰላም ምርካብ ምባልስ ተንቕጽለሉ ዶ ይሕሽን ጸላእቲኻ ምቕናስ እውን ደይኮነን እዩ ንምንታይ ኢና ከም ክሳይ ንጸልኣ ዘለና ዝብል ሓንቲ እኒሃትኒ ናይ መጨረሻ ሕቶይ ማሕበረሰብ ሕብረተሰብና ኣፈላላይ ከም ዕርዩ ኣፈላላይ ከም ዘለዎ ጌርካ ይረአ ኣሎ ግን ንሕና ዝፈጠርናዮ ዶ ይኮነን ማለት ትእሊት ዘብላዕሉ ዘሎ እሊት ዝፈጠሮ ዶ ይኮነን እዩ እቲ ኣፈላላይ ዝፍጠር ዘሎ ሕብረተሰብና ድዩ ተፈላለዩ ዝኒሆ ወይስ ተብላዕሉ ዝኒሆ ሰብ ብዝፈጥሮ ዶ ይኮነን እዩ ንምንታይ ኢና ኣነ ሰራዊትና ዝፀርፍ ዝውዕል ዘሎ ብላዕሉ ዘሎ ሰብ እዩ ተቃዋሚ ፓርቲ ዝበሃሉ እዮም ዝፀርፉ ዝውዕሉ ዘለዉ ጀኖሳይደራት ናይ ሻዕብያ አልሻባብ ካሊእ ናበልዎም ዝውዕሉ ዘለዉ እዚ ንምንታይ እዩ ኣብ እሊት ዘሎስ ዘይንስርሐሉ ዝብል እዩ የቕኒየለይ ኣብ ረብሓ ህዝቢ ትግራይ ኩልና ተጋሩ ማዕረ ክንከውን ኣለና ዝብል ሓሳብ ቀሪቡ ኣሎ ብጣዕሚ ጽቡቕ እዩ ከምኡ ይኸውን ዝግብኦ እሞ ምስ ትሕዝ ዘለና እዋናዊ ኩነታት ኣብ ምንታይ ኢና ንፈላለ ዘለና ኣብ ምንታይ ኢና ሓደ ክንከውን ዝግባአና ዝብል
حدا خلت سلست أربعة تباهيلون تزغرب يمرز يبلمو أنا استوسنا خجلس يدليه كنفلا ليلو أو زي جبنا نفلا ليلو هل حليف نفلا ليلو زلنا قداي حدا خلتي لخ قمت يدليه نابنت لو مريت تجراي مملاس زخون يكون بوليتيكا ودو يكون سيوك محور يكون ملأ حزب تجراي كفلا ليلو زي جبنا نتبي إلى وسد كلاي تفنقلتنا مملاس ملكت قالوا سقيلو من ملاسيبل قالوا لو مريتنا مستخبرة مستوى من محدارة من ملاسيبل أو زي كنفلالة أي جبنان أفانينا خنصدم يبلنان لو مريتنا خبر الله كم الله سنتقينا من دما مسمول من محدارة من مستوى من كم الله سو الله مزبل قام لني كلاي نايس تحيل تحت تجراي سراوي تجراي كل تجراي كفل عليه له زي جبع تكاله تجراي تمت محور مع تجراي كالوت كل خفل عليه لهم زي جبع أيو وعلى بريتاريا زفرمه هو حد كنا نقف أنت لنا نخط أنا آخر وعلى بريتاريا نخفت صم خونا اللومبر هو حد نخفرس جبر ناي بروباغندا من قصاص نربح حزب تجراي زغود سلازخنا نخفص من نخط نكرن كخون يقبعوا كلهم بوليتيكا ودواتون نخفرسن تيكونس نخط انا خرو كل تجراي كينقاسقاسلن كسرحلن زغباي فزيهم محدارون كمو سلازي كلهم تكالاتن ربحاتاتن حزب تجراي نخط انا خرو كل حدا خوين نخسرح يقبعوا سلام زملكت وعلى بريتاريا زفرس زلو فيدرال مخانو بقلصي قوام مرقص خوصد الله زبل قوام لنا فيدرالي زفرس زلو انديامي عطق نزفرمه بوليتيكا ودب سريزو وعلى بريتاريا زفرس زلو فيدرال منقست مخانو نمنتاي كله بحاده دمصي مرقص وسيدو زي قال سلو كلاي اشي غني الله كمسكن يدلي عبل على بارتي بمهلاو زغلو شجر الفتر لولو حدث يو كاو مفتحو حق فايل خنا امرار حق فتر نيو اتوم سانيتات كاو مريت لعلو النوم كاب تحتي كاب لعلي تحت كيونس كاو تحتي للعلي كون ولا كون ولا الخيو تكليو دعم صبغيو دحرو همذي حاوي بدحرت الطيقه طيقه جن لز كله شجر لبصحنا لولو توانا مخنيات روت كوز ندحلي فليتنايو همذي حوايا مدحنت حوا قسلو يلهون مو منيو ليلجن دفر اي جلس خيون وهاليه انا جن همايه جن تي سرعتيو قدم خزون كابت انتي جميروس كعخزي اللي هزبتات تجراي هون هزبتات إثيوبيا لموتش سرعات أي تهانوصي كاوون زي سرعات زون ناتهم مقصل تأيو بزي سرعات زينا نوقع لنا حددنتنا يخون سلامنا يخون نزرق لله اللي الحساب سلالنيو اللي من تايلة قلت خيوه دي فرخا كابلو ليو مبال خلاي توم حلفات بدن بيجلس خيام يخا عاوزي قربا جزي لفطر لو صار حدنتنا صار سلامنا لخونو شجرات جن يجلس خيامن لأنت كورن لعل كورن لو سنة وسنة لهم هزبي هم سراوتي لبتاتني مفتحون زي كعر له ولا يأمن أبزي لمن تأيو اللي تجلسه مبل خلاي صمدو هزبي تجراي بيجلسون الفلتي خنن صار هزبي تجراي ونيو صار سلام ونيو صار حدنتنا ونيو صار هلونا ناوني لسل الأمن أو أون كبهال جبوا نجر أي بالخيل لمنتهي كاو أو تحدنتنا أو حد يشاف الله هزبي تجراي قنزا نايخلو هزبي تجراي قنزا كون الله أبز حزب بزحز ساعات أو دوب تجراي البس حلو الله شجر قفعي موت سنة السلام ما يتجلس أي لمنتهي ليليو تا خمشاي
ፀገምናስ ካብ ትግራይ ጥራሕ ድዮም ዝነቅሉ ምስ ኢትዮጵያ ለለና ረኺብኻ ብስሩ ኣነ ሽግርናስ ናይ ሃገራዊ ህንፀት ናይ ስነ መንግስቲ ናይቲ ስርዓት ሽግር እዩ እዞም ሽግር ዚ ከይተፈትሐ ዋላ ኣብ ትግራይ ኾንና ተሓፂርናስ ክንፈትሐ ኣይንኽእልን ምስ ኢትዮጵያ ለሎ ስርዓት ከይፈታሕና ደፊርና ከይተቃለስናስ ንፈትሖ ዶ ንኽእል ኣብኡ ልዕልኻዮ ነገር እንዮም ስለለኣምን እዩ ያኽለካ ይበሃል ኣሎ ብዙሕ ጥያቄታት ማን ኣክሶት ዝመድረኽ እዚ በመድላው ክልቲኦም መቕረብቲ እውን መጽናዕታዊ ጽሑፍ ንዘቕረብኩምና መጽናዕታዊ ጽሑፍ ኣብ መድረኽ ዘለኹም ኣሕዋት እውን ብዝሃብኩምና ፍሬምወርክ መሰረትን ትዝመራሕኩምዎ ኣገባብን ምስጋናይ ከቕርብ ይደሊ ዝተወሰነ ደቂቃ ስለ ዝኾነ ዘሎ ብጣዕሚ ውሱናት ነገራት እየ ካልዕል ብዙሕ ነገር ዋላ ተላዒሉ ተኾነ ኣነ ካብ ምንታይ ክጅምር ይደሊ ብድሕሪት እሞ ክጅምር ብናይ ገብረ መድህን ኣብ ትግራይ ዘሎ ፀገም ሕዚ ኣብ ትግራይ ዘሎ ፀገም ብዙሕ ነገር ኣልዒሉ ብዙሕ ነገር ዳህሲሱ ግን በዚ ጎሊሃ ዝተረኣየት ከዓ ከምዚ ናይ ስልጣን ንሕንሕ ከም ዘሎ እናቱ ፀገምና ኣብኡ ጎሊሁ ከም ዝረአ ዝመስል ነገር ተደጋጊማ ተላዒላ ነይራ ማለት እዩ ስለዚ ብዛዕባ ትማሊ ዝበፅሐና ስንባደ ናይ ጀኖሳይድ ግዳይ ስለ ዝኾንና ከም ህዝቢ ኣብኡ ዘሎ ስንባደ ንትማሊና ብጓህን ብጣዕሳን እናሓሰብና ጽባሕ እውን ሃገር ደኹንኮን ወይ ሰብ ኢትዮጵያ ክንቅጽል ዝብል ኮንፊዥን ኣቲና ብፍርሒ ማለት እዩ ትማሊና ብጣዕሳ ጽባሕና ብፍርሒ እናርአና ሎሚ ዘለናዮ ኩነታት ብኣግባቡ ነፂርካ ዘይምፍላጥ ዘይምርዳእ ወይ ሸፋፊንካ ምሕላፍ ዝመስሉ ነገራት ይረኣዩ እዮም ማለት እዩ ኣነ ብወገነይ ሎሚ ትግራይ ገጢምዋ ዘሎ ነገር ንሓደጋ እዩ እዚ ናይ ህልውና ሓደጋ እዩ እንተኢልና ድማ ናይ ግዳም ጸላእቲ ጠቕሊሎም ካብ ገጸ መሬት ከጥፍኡን ሓሲቦም ዘወፈሩ ምዃኖም ንፈልጥ ኣብ 8 ወርሒ ብድሕሪኡ ነብ ዝነበረ ውግእ እውን ከም ዝመከትናዮም ከቢድ ዋጋ ተኸፊሉ ከም ዝተመከቱ ንፈልጥ ንርዳእ ኢና ሎሚ ናይ ሃለዋት ኣብ ናይ ህልውና ሓደጋ ክንወድቕ ገይሩና ዘሎ ግን ውሽጣዊ ፍርሰት እዩ ውሽጥና ኢና ንፈርስ ዘለና ሰራዊቱ ዝብትን ሓድነት ህዝቢ ዘየረጋግጽ ሕቶ ህዝቢ ብሓይሊ ጠበንጃ ዝረግጽ ዝፈረሰ መንግስትነት እንትህልወካ መወጻጽኦ ክኾነካ ዝኽእል ከም ብሄር ድማ ትዛዕበይ ዓቕሚ መንግስቲ ስለ ዝኾነ እቲ መንግስቲ እውን ንህዝቡ ብሓይሊ ጠበንጃ ዝረግጽ ዘይኮነስ ሓድነት ብሄራዊ ሓድነት ኣረጋጊጹ እሙን ቅቡል ናይ ምድርዳር ዓቕሚ ዘለዎ መንግስቲ ክኸውን ስለ ዘለዎ እዚ መንግስቲ እዚ ከምዚ ኮይኑ ክጣየሽ ኣለዎ ኢልካ ምሕታት ናብ ናይ ስልጣን ንሕንሕ ኣቕሊልካ ምርኣይ ትክክለኛ ፀገም ከይንርዳእ እዩ ዝገብረና ስለዚ መንግስቲ እዩ ዓቕሚ መንግስቲ እውን እሙን ቅቡል ክኾን ኣሎ ዝደራደር ክኾን ኣሎ ናይ ፕሪቶርያ ስምምዕነት ዘፈጽም ክኸውን ኣሎ ዲፕሎማሲ ዝሰርሕ ክኸውን ኣሎ እዚ ክገብር ተኮይኑ ሓቋፊ ኮይኑ ቅቡልን እሙንን ክኸውንን ሰራዊት እውን ክእክብ ሓድነት እውን ከረጋግጽ ስለ ዝግባእ ኣንጻር ዚ ስርዓት እዚ ዝግበር ተቃውሞታት ናብ ኣናእስና ነቆናፂብና ክንሪኦ የብልናን ንምባል እዩ ሓንቲ ደቂቃ ተይኩምኒ ንኢሳያስ ሕቶላትኒ ንዞም መቕረብቲ እና ንኣክሶት ከመስግን ይደሊ ጣዕሚ እየ ዝበሃል ካብ ውድብ ናጽነት ያው ናይ ገሬ ኣብቲ መጀመርያ ዘይተዛረበ ሓውና እውን ገሊጹለ እዩ ኣብዚ እውን ተላዒለን እየን ማለት እዩ ካሊእ ኣብዛ ናይ ኣክሶት ንመዝገበ ዘለዓልኩምዋ ምናልባት ጊዜያዊ ምሕዳር ከም ዘለና እሞ መንግስቲ ከም ዘለና እሞ ንዓኡ ነጠናኽሮ ዝብል ወግዒ እዩ ዝሰማዕ ኾነ ምናልባት እዚ ክስተኻኸል እየ ዝደሊ ኣነ ያው እቲ ጊዜያዊ ምሕዳር ካብቲ ናይ መጀመርያ በርዚ ዲፌክት ኣለዎ ኢልና ክንቃለስ ጸኒሕና እቲ ናይ መጀመርያ ተህዚ ካልኣይ ጊዜያዊ ምሕዳር እየ ዝብል እውን ተመሳሳሊ ብዝኸፍአ ማለት እዩ ብዝኸፍአ ጀነራል ታደሰ ወረደ ንኹሉ ክትነጽገ ይትኽእልን ንዑ ተቐቢልካ እንተነኣሰ እቲ ካቢነ ሓቋፋይ ክኸውን
نصبنا يرنا أيقورن نحدا جوجلة ملو نملو ناتو عبليلو مزي مالي وزي خاخم ودات نانس أجنايوس أنا إحنا أنا بخمزي درجة زاوية رجع منجدي أمهامك منجدي تفعل زلاوية كدهنا يدخلنا نبذلنا سلزه هزون أبزا زحلفت بيراوزة مرددا أني لهم حلوة خمسة مكرو بعلتهم ناي كله ناي تفات مكرا خوينهم حزون نعاسي نعاتهم نت أنا خروم زبل كي يخوني أنا تسجل زلهم وعلى تمغرب تيخون أكسوت بدفرات بهيراوزة دي بهيراو جواي خبال كنبل أنا هنا بتدقى جامي تسمى زخوني يخون بهيراو زيتا غيركا عقم تግራይ አኪብካ ሓቋፋይ መንግስቲ ክህልወና ክግበር ክኽእል ኣሎ እዚ ተዘይ ገርና አንተ ገሬ እንታይ ትብል ነርካ መስልካ ንኽፉእ ዋላስ ሓቢርና ወሲና እንተኒ ጉዓዝ ትብል ነርካ ንሕና ቅድም ኢልና ንዛረብ ፀኒሕና ኢና ናይ ትግራይ ጉዳይ ግዛኣትና ድዩ ፀገምና ዋቴቨር ክንፈትሕሲ بسلامه وخنا بكينات من هون ملصات خويناس عقم تجري أكيد كأيونا وخفر كألنا ولا صنحنا سلازو علي بريتاريان ختكبر مجمرات عقم تجري أكيد كا يخامبر نايب على حوحاتي بهالنيروزي يس حوحات نايب على عقمون ختكبر خالة تناي تجري عقمين بإليت درجة يقول سونير موزي بدحريت إليت ونز بتاعتنا زلوا نسيو عبتفلالي تكالات صنح بعلوي حوحات بال سلازي أمسيخا بعلخا ستتابتينكا بوليتيكا تقرأ ودواتنا أتخنا بتنكا ميليسكا اللي تدفع له مبال تخكله يخونن عقم تقرأ عكيفكا ظاهر تدحنا له من قد خنفتر خينك على سلنا بلني دفيرهم كم زي عينة مدره وصيتو بزي قدس زي مصارهم آخروت علني زي لكن كل الرمات كبجس ماليت مزجبة يقالون زولي مثلني دماغ خينات زبل جونسايد أو خيناتي ترى خينا بلاش داني اللي بتخكلني أسمع سوي جونسايد أو خيناتي بحال دماغ خينات لأن خالي ترى خين فترس حتى سلسوون مالتي تخالي تمزجبة دم بأسرع شعاتي تشعات شعاتي بالكايا كنا خيت فترة زموتتيا يردين كنا زي فترة زموتتيا أنتو كرمدينا الإعلان يرو نايقلديا نايجواتيا سلازي كالي دنبو سي خالي أريتها اللي كلهم حالتات لكولتها اللي وحده مفتاحي زي كم قبولتها زين كورو زبل ريتو لني زي عائلة مسارتها وتصقم زول أنا حنتي حسير يد الناقر هبتقرأي هذه خلت حالتاتي من يوم من الباج قريونا الإلكاين سيفيل ودابة تاتلو عطوق واحد زبال عطوق الله بوليتيكا تقرأي أو عطوقن أو سيفيلين زول هذه أبزاد درس زيا سيفيل اللي أعتقد زي والسكريتين ورقة حساب زلوا كابزاد درس زيا وصاخا أنا تقرأ عدل بمولو زوستن استعتق حيلي موديلات هات بمولو بتأمنجاز في الصبح حيلو أبزيا تاين قبري هذا جاتا أبزيا دليتنا عين التعوم وقنا توعنا صباح بتأمنجاز إذا فرصة حيلي قالوا يجور قالوا بتكبر أمونغو عطوي أمونغو سيفيلي لك ألسي تايكون زلوا ملكو جري حطي تايق نقبر بمتين فتح ذي من يزجدد تبنجاز اللي ورد يزجدد ورقة سكرتة اللي يزجدد بوليتيكا تقرأي ذي مرار تكون تانية جن حكيا إذن هيخذ عطوق حتى قاعد دليت ولا مرزي بتبنجا إلى استيقكم زي الحيلي ذي فليس جور ولا مرز كاستيقكم هذي أي نقرنا نيرم ريغمم تبين جاب دقيقة غمتو جاكيت غيروا زياتيو حدا يجي الكوري خونو حدا يجي سيفيل أورجانيزيشن خونو تقرأي حمس يبلوا يبتنوا يشفلقوا يشاوت الله دحرتي والله تصارفتي والله بهوتنا بمنارنا بدقنا عدنا قل رقم سنقنا تصارفتوا لنا يا أخي النبا كلا يا أخا سلام زفوتي سلام يصلي تبعي الخا ناري تكبر اللي تقرأي إذا تفق قال هيك يزبها اللي توم تطفل له وازلوا حرسوا أي هيك عندهم نوع عالم تايدو العلي تقراي سلاز حاطو صوميكو نخالي زول وزو صوم العلي تقراي كل ديال العلي حقي العلي تقراي العلي ودابه يوم دحر بعالم زبتن وعدي كالي بتان قايل شلو سو كتقاللا هذون خدقما
قري كاب حقي كاب لمدي كاب مرمر أمونغو عطقي أمونغو سيفيلي زول قال سخمي يفتح ثانك يو مجموعة زي برنامج زي لأزجاجهم لعبدهم ناكلات كمسجني دلي كوقت إله سلا حدنت كوجعمه سلا سلامي سلا عبيتي دحر حدنت يلمت إلى سلا حسب سلا حدنت مستساعات لسلا ليلة حدنت تلينا أيو لمعت كلنا الخل حدنت تلينا أيو سلام كفتر الخل أو تجري لسلا لأمن يو إننا حدنت لا هزوي تجري بملؤ كاجف كاجف نالو خنا عدي تشجر نالو خنا كبابي تشجر ناية تشجري يلون دحر أمينو ناود رايا قنزي نا قنزا ناود مقالة قنزا نا عجام قنزا نا عدوا قنزا ناية قنزا أيلو مأمن مسجمر أيو حدنت كمت الخليل لا أمن يو نا أو مقالة للو ورامريت لعلتلو نخلو تجراوي قنزا أيلو كأمن إني هو أو رايا سوت قتلتلو أو رايا سوت موتلو كوجز خلني هو كله أنا مهتماتي من تلو قلفي سبر بيروتات سبروا من محدارات يدفروا بيت مخرلي همم أما حدارات يشوفهم اللو سلازي كم حد الناس لي ممسع الترعالة يزي أو وصون خبابتات الثلال تجبر يا أبرايا من درتا أو زوا مبرق خونة هو التجبر عندس بالمثل سلال خونة يوزنا حد الناس كمت تخوينو قنزة هزو تجراي ناخلنا قنزة كونني هو إلى أمن يقني له لون بتعمينا أنا مسجنا كوم أصل تفانا عليه كابتن دائما سيا مناسب كحساب بحال زما صاحو له خبستي تحمراي انتي دي دلي مسيا أنا لما عند خصوة أكل له تحقوسكو زي ودي ناس لزلوس كل سبت لعيلس نعناينا عدهم دخون كلنا يخونون نالنا هنا مسينا وأنت نحن نقدفهم من نحن حكون ودا كوينا زلنا كوديا زقرزت أمي يمسلو كوديا ندحر ما يقص عرق زلي يمسلو زبال ترت بولدنا له وأنسهم كتن حنحو عراتكم من فوقكم من حسكم جزاهم من انجراهم من حسكم وخم زيدي تتحساس بحد نتكم يديو وأتدحر تمالك واسف زي دو زي مولى زي مدكسة وأتا نحنا تودعنا نوداينا زلنا بجحاتكم وسلازي ويناي تطعمهم من دايت يتحسون الناي سلطانكم من دايت رأيو نهزوهم من دايت حسابو تهندبت تفناقل تفناقل بلمعات نيرو راح تعمو عما كوزي تمال ازمت عند حساب الحدقو وارا نورو يبصروا حزون كالي بوليتيكا رخم تقاف حزون لهم عدنا صدنا حدنت نفتر توم العفار زلوا دقنا أيام توم مقالة زلوا دقنا أيام شماغلا غيرنا عدمنا أتوهم نساتنا خن واقع عندلن نعنا خاجزانا ملسنا بجاهم زبالتي كازيسي نعخاتكم بر نهزب تقراي منم زتقما يلن منتاي دخام انتاي تفنقل جاجزانا صدنا زباي دقسن يمالالس يزلو لما عنتقا عبدي زبال بلوك دور هو شي قرشه تشيقني حنت دخا حيزو خيدو بو يحلف لنا سئلنا سلنا هنا حسابو سلا هزب تقراي نتچكون حسابو سلناتكم نحن حيت غوروزي من نحن حناتكم اما واقع يغفلنا له ودي ايه دايركتوري أكسوت زي أصل زقربكم يقنيلنا جن خمزو يرجاز ولوس انتاي مقبار لنا زبليو نيرو حزا أنا تنتنا ناي بوليتيكا بأسي ناي بوليتيكا ويان نسوخ سمعي مساخو نيري انتاينا هنقبر تما مويتو تبلو انتايو خستاي بلعو زبي بلعو تباهيلو أمو انتاينا هنقبر أكشن يا مسيمبر تنتنا خنداي ساع سمعنا ينا شجرنا نفلطينا انت أمريكا زمت أكوا تازلاتنا تنفلطاي دقيموان من تاخم مونيتور غيركم أمو انت هنقبر وبزيتاتلو لوكاليزيشن يلو جاستيس يلو جيفيفي يلو وزحت عسرت أميتو جزيه يولين يلو جزيه نزلو سب زي هابكمو مفتح زي سددلنا إننا نحنا زدلينا نتشجرنا مفتحنا بحاجة خوينا انتاي نقبر أكشن انتاي نجمر إنا خنول زلنا نمبر
أبب مدرخو خفن داولنا متنتان بناي بوليتيكا نولو ناي شجر نولو ناي سيطان نولو أزيتات أيد لينا نيقني اللي TPM أفدق زمناوي تقرأي